እዚ ኣገልግሎት ቴሌቭዥን ኤርትራ መደብ ዕላል ጥበባት እዩ። ሰላም ከመይ ትኹኒ ክቡራትን ክቡራንን፣ ናይ ሎሚ ትሕዝቶና ኣብ ስነ ሕብረተሰብ ኣብ ስነ ጥበብ ዘለዎ ግደ ክኸውን እዩ። ኣብዚ ዓውዲ እዚ ድማ ዝተፈላለዩ ኣርእስታት ክንተነኸፍ ክንፍትን ኢና። ቀንዲ ነጥቢ ትኩረትና ግን ስነ ጥበበኛታት ንስነ ሕብረተሰብ ብኸመይ ይርድእዎ፣ ኣብ ዕምቆት ኣትዮም ክሳብ ክንደይ መፅናዕቲ የካይዱ፣ ናይቲ ዝፈልጥዎ ሕብረተሰብ ዝርዝራዊ ሓበሬታታት እንታይ ኣለዎም፣ ባይታ ወሪዶም ዘካይድዎ ዳህሳስ ንስነ ጥበባዊ ዕዮኦም እንታይ ፅልዋ ክፈጥረሎም ይኽእል ዝብል ማእከል ክኸውን እዩ። ኣብዚ ኣብ ስቱድዮና ድማ ክኢላ ስነ ሕብረተሰብ ኣቶ ክብሪ ኣብ ተኸስተ ተረኺቡሎ ምክትሳልኩም ብምዕዳም ብቐጥታና መደብና ክንሰግር ኢና። ኣቶ ክብሪ ኣባዝ የመስግነካ። እዚ ኣርእስቲ እዚ ኣዝዩ ኣገዳሲ እዩ ንሕብረተሰብ ከም ሕብረተሰብ ክህሉን ክቐፅልን ደራኺ ስለ ዝኾነ ግን ብቐንዱ ነቲ ዓውዲ መታን ጥልቕ ኢልና ክንሪዮ፣ ስለምንታይ እዩ ስነ ሕብረተሰብ ኣገዳሲ ዝኸውን? ራይ የቐኒለይ ተስፋኣሎም ኣነ እውን ዝገበረካለይ ዕድመ የመስግን። ስነ ሕብረተሰብ ስለምንታይ እዩ ኣገዳሲ ዝኾውን ሕቶ ቅድሚ ምምላስና እንታይ ዝብል ሕቶ ምምላስ ኣገዳሲ መስለኒ። ስነ ሕብረተሰብ ከም ኩሎም ናይ ስነ ፍልጠት ዓውድታት ንሕብረተሰብን ኣብ ውሽጡ ዘሎ ዝተፈላለየ ማሕበራዊ ርክባት፣ ምትእስሳር ጥበባት፣ ርክባት ስርዓተ ዝምድናታት ብስነ ፍልጠታዊ ኣገባብ ዘፅንዕ ዓውዲ ማለት እዩ። ከም ዓውዲ ብዕድመ ክትሪኦ ከለካ ዝናእሰ ክኸውን ይኽእል እዩ። ምስቲ ሕብረተሰብ ንነዊሕ ዘመናት ዝፀናሕወን ካብቶም ቀዳሞት ክኸውን ዝነበረ እንተኾነ ግን ካብቶም ዝሓለፉ ዓውድታት ስነ ፍልጠት ድሕር ኢሉ ከም ዓውዲ ናይ ፍልጠት ዝኣተወይ ማለት እዩ። እንተዘይኮይኑ ከም ክኢላታት ወይ ናይ ስነ ሕብረተሰብ ክኢላታት ኮይኖም ዝሰርሑ ሰባት ግን ኣይነበሩን ማለት ኣይኮኑን። ስለዚ ሓደ ካብቲ ኣዝተብሎ ዓውዲ ስነ ሕብረተሰብ ዝስሕብ ግን ከዓ ቀሊል ዝመስል ሕቶ ውልቀ ሰባት ኣብ ሕብረተሰባት ኣብ ዝህልውሉ ወይ ኣብ እኩብ ድምር ናይ ሰባት ኣብ ዝኣትውሉ ከመይ ኢሉ እቲ ባህርያቶም ዝምእዘን ወይ ከመይ ኢሎም እዮም ብሓባር ክነብሩ ዝኽእሉ ዝብል ሕቶ ቀሊል ዝመስል ግን ከዓ ኣገዳሲ ሕቶ ነዚ ዓውዲ ናይ ስነ ሕብረተሰብ ካብ ዘበጋገሱ እዩ። ካልእ ስነ ሕብረተሰብ ከምዚ ኩላትና ንርድኦ ድምር እኩብ ናይ ሰባት ኣይኮነን። ምናልባት ኣብ ተጨባጢ ነገር ሓደ እቲ ዓብ ስእሊሲ ድምር ናይቶም ቁርፅራፅ ንኣሽቱ ክፋላት ናትኸውን ይኽእል እዩ። ኣብ ስነ ሕብረተሰብ ግን ከምኡ ይኮነን። ኣዝዩ ዝተሓላለኸ ኪንኡ ዝኸይድ ዓሚቑ መፅናዕቲ ዝሓትት ምዃኑ ሓደ ካብቲ ስነ ሕብረተሰብ ኣገዳሲ ዝገብሩ ዓውዲ እዩ። ካልእ ስለምንታይ እዮም ሰባት ኣብ ዝተፈላለዩ ፍጻሜታት ዝተፈላለዩ ስምዒታትን ግብረ መልስታትን ዝህቡ እውን ሓደ ካብቲ ነዚ ዓውዲ ዘበጋገሰ ሕቶ እዩ። ካልእ ወላ ኣብ ሓደ ጉሩብ ወይ ኣብ ሓደ ጉጅለ ወይ ኣብ ሓደ ሕብረተሰብ ዘለዉ ሰባት እውን ንሓደ ፍጻሚ ዝተፈላለየ ግብረ መልሲ ክህብዎን ይረኣዩ እዮም። እንታይ ስለ ዝኾኑ እዮም? ስለምንታይ? ስለዚ እቲ ኣቃውማ እቲ ዘለዎም ዝንድናታት ካልእ ምፅናዕ ኣገዳሲ ይገብሮ ማለት እዩ። ስለዚ ስራ ሕብረተሰብ ስለምንታይ ሰባት ብደረጃ ሕብረተሰብ ተወዲቦም ከም ሕብረተሰብ ይኸዱ፣ ኣብቲ ሕብረተሰብ ዘለዉ ፀገማት እውን ብምልላይ ብምፅናዕ መፍትሒ ዝኾኑ ፖሊሲታት ኣብ ምሕንፃፅ ዝለዓለ ተራዩ ዝፃወት ክንብል ንኽእል። ካልእ ስነ ሕብረተሰብ ኣብ ሰባትን ሕብረተሰብን ዘለና ጠማምታ ብዓብኢ ድማ ኣብ ዓለም ዘለና ኣፍሉጥ ኣብ ምስፋሕ ልዑል ተራዩ ዝፃወት ሕጂ ኣብዛ ዘለናያ ኮይና እዚ ኩሉ ንፈልጦ ብዛዕባ ባህሊ፣ ታሪክ፣ ስነ ጥበብ እዞም ናይ ስነ ሕብረተሰብ ክኢላታት ወይ ተዓውዲ ናይ ስነ ሕብረተሰብ ብዓብዩ እንተዘይቀውም ነይሩ ኣብዚኣ ኮይና ብዙሕ ክንፈልጥ ኣይ ምኽኣልናን። ስለዚ እዚ ዓውዲ እዚ ኣዝዩ ኣገዳሲ ዓውዲ እዩ። ብተወሳኺ ኣብ ፆታ ዓልየት ቦታ ምርኩስ ዝገበረ ፀናሓና ዝንቦ ኣረኣያ ክነማዕራር እውን ኣዝዩ ሓጋዝ እዩ። እዚ ዝብል ዘለኹ ስለምንታይ ዝተፈላለዩ ሕብረተሰባት ዝተፈላለዩ ባህሊ፣ ሃይማኖት፣ ክብርታት፣ እምነታት ኣለዎም ማለት። ስለዚ ነዚኦም ከም ቅቡላት ወሲድና ኣብ ክንዲ ብቐጥታ እዚ ሕማቅ እዚ ፅቡቅ ኢልና ጥራይ ፍርዲ ንህብ ዓሚቕ ዝኾነ መፅናዕቲ ዝተካየደሎም ወይም በዓልና ብምክያድ ዝሓሸ መረዳእታ ንክህልወና ኣዝዩ ሓጋዝ እዩ። ሕጂ ኣብ ናይ ስነ ሕብረተሰብ ክልተ ኣብ ዝኾነ ቦታ ከትካ ዘይተርፋ ክልተ ኣባህላታት ኣለዋ ማለት እዩ። ሕጂ እቲ ናይ ቀደም ሕብረተሰብ ተደኣ ርኢናያ ብሄረ ምእኩል ኣተሓሳስባ እዩ ነይርዎ። እንታይ ማለት እዩ እዚ ብሄረ ምእኩል ኣተሓሳስባ ክንብል ከለና ታናቱ ባህሊ ወይ ብሄር ጥራያ ዝበለፀት ኢሉ እዩ ዝኣምን።
حجي كمزي لذا أمن تدأخوين وا لو تخمس أحد كبيدي مسكال أوتو ساني يخنبرون أشجاري إذا سلزخون حجي زوم نايس نحبرت سبك إلاتات كابز أتحساس بازي وسئنا بحلاو تزاد ما دنت زلو أتحساس واخنا تأتاتون أزيم حجي زوميم إذا نتاي مالاتيو حرايتنات كا تبقو مبالكو حما غايكوان تبقو سيوزن نابركا سيون كم سبب تحبرت السبب كتولز جبركا أنت خونا جن بمن سرنات كا قال أوت حبرت السبات كا كل بحال زلوهم كم زلوها مرد أزيو أجد داس عودي حاجة أبزيا من الوقت تاينا نبل زلنا تناتنا قبلنا تخال زي قبل كوني خالي تناي تخال قبلون أنا زي قبل كوني خالي كم بحالي كم كبر حاجي تسأرنا تحلينا نتخال فليتنا كاب تخال تبوك نوسد أزيو حجازين تزلنا حماقة نموجات زل على تراسل الصوت عودي سن حبرت سب بزوم زهابكم مخنيات أجداسي يخون مالتي تبو يوم أنت وين سبات من البات هجي مس بحر وانت زمان نتنيروم كبابي أم ناي متصنع لمدة نيروم نوعو نخبيروم مخدو نيروم إذا خا خمي خطر إذا حجزوا له حبرت سب تدعري إنهاسي كبادو تريلو أبز حج بس حوزر له درجة مع باله زبس حبرة سب أي كونن مال سلزي تمسرت نايز حج زر له حبرة سب تنتاوي حبرة سبي مال سلزي إذا تنتاوي حبرة سب زي أصنع كا انتاوي مسكباب يزن ورا تساني خناي ناي منبار أمونغو سبات زنبرة متحج جاز أمونغو سبات زنبرة مردد أنكال إن زحجي زور لو حبرة السب لعلا وركتو غير اللي يزخن غوسيو زيك بقالنا يا معلتي سلازي انتاينا نبل زلنا إذا عودزي كم سنة حبرة السب كأتخلو من البات كم عودي يستفلتو اللو أب عسر شعاته كفلة زماني كم مصنع عاتكن أب عسر شدش عسر شعاته كفلة زماني زي جمر معلت سلازي أب زتايو أوروبا ويانا بزحت كفالات ناي علم توافيرهم دهساس كغور مش جمرو ناب أفريقيا ناب سمين أمريكا ناب الحق مبرق كابتناتهم زبالز ويك مس بوحد كابتناتهم زفلة استفل عليه كبرتات بحالتات زلوا أزيو بزحنا زلوا حبرة سبات كم زلوا كردة أخ إلهم مالت هج كابزي بزحون وسيدهم يا مالتي نعلمهم بزحنا غير هي وما يعني سلز إذا كن رأيت هذا أخوينا تي قدم زنبرت انت حبرة سب نزح جزء ولا حبرة سب انتاي سرتيو انت يفلو كاو انتاينا تماهرنا حجي ابتت انت حبرة سب نلو تزدف احد خبتي زعبي از مهازنا يحوو ممكن وسد نخيلنا ابو عسر شو عطيه عسر شد شك فلا زمن كازي بحفاز سرح موتورتات مسرحون حد خبتي نعلم زغيري مالتي زي حجي انت حبرة سب نتزن وراه هيوت كمي غير يندق غير مسيو نعنا اركبنا بنفلات مسكباب يزن ورا سنيت بمردا نحنا هون زياده كمي غير ناينا مس مستخبابينا تسانينا لو تخنا نمفلات وي نمدرخ ازيو لعلترا كل وي خيل ما بقول حبرت مصنعتي انت اي طومو كل كسب ما نجمر كل كله يخيل حدا كل كسب زادل صقاتات علو كبل اخصوتي زخيل أخول زقانة ناي مزانا كل كل واي خالي مبوك كل زي فل تقولين جن سلام زبال يقولون مالت فسم كبيدي مالت تزعب ياسي حجي كم إرتران حبرة السب أنت عينت من النتيجة لنا خبت خال أنت هاي فلنا نخم فلت أزيو حجازي زعب ربحة الله كم زي سوق الكانة يكالو تندق ضحكة كل تقدر الأجواب يلن أبي أبي هوت حجي أب إرتراتنا برتلخة كم إرتراوي كتنبر سلا زلكا زي دحر بايتا مبوك والكابينا مسينا زبلوغا حجي حدتي كم زبلنيا حجو نابينا خم بس أزيو أقداسيو نابي قصنا خن انفت كاوت راحينا كن مركوز زلنا حجي تاريخ أكلناي سن حبرة السب مسناعتي ويناي قدم حبرة السب الصرح هو يسلا نزي خيفة لتر وينزي كي بربرنا لو تخنا مسؤون أي نخيلينا سلازت مبوك والمفلات لوت ان ممسا از ما حبراو خوني خيل بحراو لوت ام ممساون زل على تراي زلو مالت حبرت سب قدما بيلناسي حد ولك سب اكال لا تجف سئلنا حبرت سب حد قدلو ويدما تصلوالو بنصارو قا نحبرت سبون اسون تصلوالو انتين مبالي حبرت سب نو ولك سب كما يمازنو بنصارو قا اتولك سب
حبرتسب انت اقدر تقاتل ويد ما انت استوعب تقول له يقل منالبات والكسوان حبرتسب من زلهم زمدنا مفلات ازيو اقداسيو زنس اصقلون ايكونن والكسوان حبرتسب من زلهم زمدناون مع السفيح تقبلنت زلوه يخون بر كتردون كتقول سانجن كروب زتحل على خير كم زاغ قديمنا زبلنا دمرناي سبات راي ايكونن سلازي انتاينا نبل زلنا ابزي قال رققت نغرات الو حبرت سبينا نبل زلنا خنجبطوم كندهسسوم بعيننا خنريوم زي نخيل جن بتي مصنعتات كن بصحوم نخيل رققتي نغرات الو مالت بمستاف مستعرت سب قال كنل اليوم نخيل سلازي حد قول اكاتاس تولد لا يميرو ات حبرت سب يصنبر مالتي كصنبر كله جن زحلفوم مسرحات الو ككم درجه بيت أكلاتنا أمرنا كايد حفرة الصبن زتقلبوا نجاراتن ويتراتاتن نخطاتك تمرتي جمر مالتي إذا خاتي ممحباري لنا نسوا مالوات أبتنا إنجليزية قال سوشياليزيشن هنا نقول أوروبا لا بروح كوهنا لومني تعذبتنا ونسلازي ممحبار كاب كل أنت كايزي جمر تا قدامتي نايم ممحبار تمرتن رغب الله خا سدرابيت يعني سدرابيت كأتازن عشت أهادو ناي حفرة السبع سلزي بتمثال ناي حفرة السبع زقوم سدرابيت نزي فلما يسول دقلا انت عينت كبرتات كله وخمز اللوم جانا أب حفرة السبع كي تحوس خلو نت حفرة السبع كم فولت أتقبر أب أبن أسعدني سلزي أب زو خلو تراي انت عينت حفرة السبع يزول لو انت عيب هالتات اللو كابتم أكل حبرة السب زقون سدرابيتو عندها مهرة يخيد إذا بتقدم هاي درجة أبتي كلا أي درجة غا كاب سدرابيتو مسبلة حجكوت كلا تعلوا كدم كم إنا برن قاني خل كاب تخبابي أو كاب مزانو أو ويوم كاب جزاوز أي بزرخبهم سبات كأتي كلا أي درجة ناي ممحبار يا أتو مالس لذا أبز تايو توم أجدستي أب حبرة السب كجبرام زلون زي بولون يفلت مالس لذي محبر والكسب كحبر تسب تقولون أكيد أن بحرياتن كجبر سلاز جدد أبز درجة زغلو يفولت أم على تحجي كابز خوات كفتني خيلي جن أقم ويا حيلي يبولون كم ذا قديم نازبلنا يا أبو حبر تسب من دانا بركة خلقة بولك أو دليتات كات رايك تنبر أي كألنيو والكسب حبر تسب ناس النت أي هوانيو مالتك أي كون الناس النت علىك جنت ناس النتك بتي حبرة السباوي بحلن كبرتاتن إذا تقول له خوين كساب نوع زي حلفك الناس النت يهبه كاي مالس لذي بخمس ما قد دول كسب ما أزن ما أزن حبرة السباوي نحيزون خعبي زل على ترى زلوة تي حبرة السبي بخمزي خازو ما أزن بتوم كبرتات أو زلوة لمدتات بحلتات كوسكي سب معباي أكل نايت حبرة السب كوينو كم زخيد يقبرو مالاتيو كم ذا قديم كذب الكيا جن حبرة سب ترى يكون إنه والكسب زما أزونه مالت والكسب وإن حبرة سب عم مزن زل عليه ترى اللي مالت كلهم حبرة سوا خبرتاتن تراتاتن كم زي فتص أمات يوم ويد ما أقدست يوم اللي نخن زارب أي نخيل إن نقلل المدتات نحبرة سب أزيم ودأت ويد ما أعنوت يوم مالت ولا أبغى جرنات تمسينا نويح سرت زلوا زيناي مخيشاب قالن سيف هذا قبتي نوح سر زلوي بتلمدي كم كبر وانتقبل وخيت أنا هاي تعبرة سب أسرح وغون خيلي جن ودائين ولا لنا حجي كلهم طما بحر سب صن حماري ثو أمنات هذا قبتي كل يزر لو من حجي أبزي ترازي صوتي والكسب حجي انتهيت تقول كسب لو تنم مسأيت سعر كل جزء أبتعبرة سب ምናልባት ኩሎም ቶም ለውጡን ምምፃ ዝተበገሱ ሰባት ዕውታት እዮም ኢልና እኳ ክንጠቅስ ተዘይፈተና ግን ንሕብረተሰብ ልዑል ኣበርክቶ ዝገበሩ ውልቀ ሰባት ከም ዘለዎ ከዓ ክንዝንግዕ የብልናን ማለት እዩ ሕጂ ኣብዚ እንታይ እዩ እቲ ፅልዋ ብፍላይ ከምዚ ኣብ ናይ ስነ ጥበብ ዕላል እውን ስለ ዘለና ብፅሑፍ ዝተሰነ ወይ ብሓፈሻ ዝተሰነደ ምዝኸውን እውን ካብቲ ስኻ ትነብረሉ ከባቢ ወፃኢ نعلم كغيرون يخيلي إذا حجي دمر أكوبنا يا حبرة السب أيكون أن زبوغسو هذا ولك أسابيو زبوغسو أنتو خونا قلنا نعلم ولك غير خيل حجي كل تقلل تقابلنات كنا متسين خيلينا سلوا شكسبير أب قوام قوام قليزن ناي أليكساندر بوشكين أب قوام قوام روسيان هون كم عبي تقابلناتات كنا وزدو من خيلينا مالاتي زعبي سلوا زقور ولك أسابات يوم جنك أكال نايتي حبرة السبات يوم
تخونا كنت درجة نقحتنا يتعبر تسب كل تفيلو أو أسلا زي بس بزوح مثلا خل زقط مسوات كم زلو خا مقداس مفلات أقداسي يخون مالتي توم كان دي عد ما سوا خبرتات لنا نقول صم خبرتات كينوتي عد ما سوا خبرتات بأبالات بكل أبال نايز عالم زلو حبر تسب تقبلنا زلوهم ويون سفيح تقباري زلوهم تصبوخ زد الله ويك أقداس نجر انتهى مخانو زحبرنا حفشاوي ما بحيتاتي أم مالتي حجب عفشاتي حد كبر خنو بالكلنا خمس بالنا بتحبر تسب انتهى أم قبلا زخون زي كون زد اللين زي دلين زي ما أزونو حفشاوي ما بحيتاتي أم سلس كابس تبقيسنا عالم كم عالم كت كسلت أخوينا خا قد ما سوا كبرتات كهلوا ألوا مالتي حد من هالوقت كلهم كنت أقصهم جزية زي بالنا خوني خيلجن حد خاوزي معرنت نقول أي مالتي زي حجي مالبات نحن تهاجر كقدس خير الخون قد نحن تهاجر ترى يكون إنزين قدس وين أبغى نحن تهاجر زي اللي حبرت سب ترى يكون إنزين قدس نعلم ولا إيوه زي قدس مالتي سلزة حد خبتي قد ما سو كبري معرنت تزل على كلا أي كنت أقصان خير الفتحي أبز علم حجي مالبات حجي قد ما سو كبرتاتي لنا نت أقصان زلنا بروح خون بعلم ولو بحد عين الدرجة استجوره خمسة يكون متكاسجن أقداسي جن ناي عالم كبري كوينهم نخود سعر لهم زولن درو كوينهم زلوني مال سلازي اذا فتح ازيو اقداسيو تي سالساي ناصنتي سلازي اذا خبر زين تدا سي ان كان تاي كم تخون كا ولا بتناتنا املسيلنا تاريخنا كنريو نخيلينا تي كم ربعي كتقص دكال سلامي سلامتي اد ما سوا كبر تدا انت زي كوينو حد سلام رغيبو حد سلام سي ان خلو كتنبرون كبي سلازغونه كم حدا قد ما سوى كبر عالم تصرح له زلا كنو زن خيلنا كالون حقون كتقاسي كالي مالسي تي تزامادن او تزامادن غيرك لك لك حجزي ام حد قال لك ابطم بزحت اب عالم كن رغبو من نخيل قد ما سوى كبرتات كون يقول يا مالتي صبو انا بهاجرنا بالملس مستخبرتات تاسس رابيلنا ارتراوي حبرت سبا وخبرتات نقولهم كاينوتي صبو حجي حزب ارترا كابتن تجمير عميق سرز زلو كبرتات زلو حزبيو مالسي زطراطر اي ايكونن كلهم كون توصم تزي كالنا غن غلو كلنا غنو ستكا اجدا سوينو يسمعني حد حجي زوم كبرتات ينا حجاب زولا كم ارترا كبري نتقسم دلنا زياده توكيرو لهم بلو ختم نويح سرت زلو كبرتات كساب حجقا زي سرحنان زي ما أزنونان زي اللو مالا تحادي جيقن الناتي هزبي ارتراك انت تدا جميرو من هالوات بزوح مسانا خلات زرعي هزبيو بزوحات قزاتي زورروا هزبيون قلن زخوان يقن مقزاتي اميني اللي تقبيلوخا اي فلت اني مالا سلازي زي حجي نريو زي لنا ناي جيقن النات ناي زي تنبركاخنات ناي زي تسعارنات كبري اب تاريخ ناي هزبي ارترا نويح زسأنا حمقانة كم فلت أقداسي ما له سلا زي حجي لعل كلهم كبرتات نسرع زلنا حجرونا جنا كم حجر كيك أم نازنا براءة حساس وامقانون كن رضو أقداسي ما له تي سلا زي لعل واقع سلا زي خفلنا لخا أبي ارترات مزيكا حجرونا زل على بوتا اللي كم كبر ما له تي متحق جاز وانا حدا خابتي نويح سرت زلوي أبي عبرت سب ولا كعمي أم صنعتي زد لنا أنت غني جن نوي حسرت زلو كبري مالتي زي حجي من الوقت من زلو غنتاتهم كنت أوصي نخيل نقول قولي حزر رأي لزلو مدرخ على نام الزناي كويد عسر شعته جن نوي تاريخ زلو مخان زناي متحقاز كبرون كن رئيو أقداسي أب إرتراوي كبري بسرس أو أب إرتراوي بحل سرس كبري كل زي محبرا وفتحي زون حد خطي زعبي كبري نهز بإرتراوي مالتي وين عبر السبب إرتراي رأسه مركوسة صناعات حدنة تصارنة زيهم كلهم زيهم كابتهم قولي حمز الرأي وكبرتات ناي هزبي إرتراي من هالوقت بحلاو بزحنة بزح شنخات خن رأي خلنا بعلم كمرقم كوسة دي خيل أبي إرتراي كبري بحلاو بزحنة سي تباقي عجزون نوي حسلس تسرح له سلس تهانس أولنبر بغليلو زمت أخبري أي كونن قال من الوقت إذا حجز لنا يا جزي بزح سلا زي زخخرة كا من الوقت تريقنا هون زي حمام وناي كورونا فيروس كم تسي كله بإرترا وكبرتات كم كات مخاني يهز بإرترا
آمینو جیت اگاتات نای زحس که کلا ایکون انتزاعه عبز خط قصه دلیه دل خود دیسپلین دیسپلینون حد خاطی اگه دست کبر نای حبرت سب ایرترای مال سلزی بزحت اگر ات شجیرن رغبن زلنا و نحجی ابت دیسپلین قدر سلز آن یعنی عجی سلز مس از حمام زیوی زلبا دازی اب حتی رکزیت اتو خا ایکون انت کبر نویح كسرت كخلاله كأمن الله خلاله تعبرت سب سلسلة ديسبلين لعل ديسبلين مو نانون أكل ما يتم كبرتاتنا عبرت سب إرترام غان غام جنزاب أجد داس مثلاني نفتح عندنا تبنا بالكمال سكا سنتب أجد داسي يقفيه ورقيه عبرت سب عالم صغير نسونا تغيرنا مع بلن زخيديو سنتب نحبرت سب ن من تای قدرت سوز به حتوها کت سالی زل عال حتوی مل سخن تای بعد نه حبرت سب کن ریان کل نخا مجلس وی مرای نه دک سبات زل عال کلت مهازن نتن فتراو نتنی مالت لذیم هول کسبات عبتی حبرت سب دنو برو قینم تی زل عال نه فتراو نتن مهازن نتن بقعت زن سوار قلوم عودی خنو بلا نخیل مالتی بحفشات رئیناون اکال نه تی كبرتات ويبهلتات ناي حبرة سبي داي مالته لبن أمران سن حبرة سبي تبلنيون مجنان أي كونان مالتي كمتي حد سب لب خبس راح وس أي أبتقون لب قص بتموت حب سن تبب زي حبرة سوون بعدها كل وي كلني ويون زلق كون أي كلني سلا سن تبب حبرة سب توليد أو زعبي ركيع نجاري خنولو نخيل مالتي از مالت گن نحبرت سب بجبو زیاد نخ وی بجبو زیر دا کبرتاتو زی فلت وی بت خبرتات نه تحبرت سب زی فلت سنت باباقا سنت باباقو کبیدی کبر مالت اجازه تایو تم تسری نان زلنا حده تی سنت باب اکال نه تو نه بهالیو اکال نه تی ات حبرت سب زلو سبات زل علفت راونت محزنت ناتوم زنت سوار قلیو والكسبات يوم جن أكلنا يتحبر تسب يوم كاس لازم حدث سنة بباوي تي حبر تسب انتاي مسل انتاي كبرتات على لو انتاي يوم توم تأميره ما بحد أنفت كجو عزوة زخول إلو كحسبن كفلت نتي أبت حبر تسب زول الله نجارات كدن كفلت تزيك إلو كم سنة بباون أجد السفريات كفري كبدي بيل إنها نزل نام على تيو كمون حبر تسب توم زلو أقدم نحن تقسم أنا حنا كبرتها تام سرا توم كرة أم لواتون ترى سنة تبب قليل أي كونن مالت سلزي سنة تبب مخزن ويدما بانكي ناي أكوب زخر ناي رأي سمعتات ناي حبرة سب انتقلناهم مجنان أي كونن مالت سلزي حبرة سب بأكوب كحسب كابتن تصلوخ جلاجل وحسنات كسمعه أم جبارون سنة تبب زل عليه ترى يزل هو مالت سلزي سنة تبباوي وي سنة ببنيا سبز صرحة صرحات نحبرة سب بزق بقى فلط أنت زيك إلجن أبغليه نابكلون كمان رح يخلي أب كنت تغمسي تي قد أتو كعبي يخلي سلزنا سنة بب ما دوات حبرة سب زلوا كباب يتصبغ كدن نغن وحسنات كسمع أنو حجوسي وات كحلفن زي النع ترى صوت أزيو عبي عوديو مالتي سنة ببنيا تات بعم كوت نحبرة سب كسب كنديك علي قوم كتسمع ويك بقى طب از اگر داشت حتی حجت هایلنا، زی حجبت احنه از لنا حبرت سبهات کم او اینو بورن اینان تدا حسیب نه نایلوت حواری خوینم صرح ول کسبات نیرو من عملتی. زی امزوز حاویم زمود دو تیلنا، اب سنت وابیم زمود دو سنت و باوانیم کاملتی. تحبرت سب، اب تزرلو واقعین کری از زی کاله حلفام کینو خوری اصل از خالو لوتی آمنت زل عل ترا تز آویتم. گنزم سواد زی امنیا ملکا محتاط کا اگه داسیو آب تحبرت سب زلوا بوثا ویهوت ننویح کزیت آنیم عمیق مصنعت خجور زخ آل سوادیم نزلوت زی مريحم و مالس لذی حد سنت باباوی کم زاقدیم نازبر نیا تعلام او کم زی خنگلتو صنعنا نت حبرت سب زربح سرحت نمسرح ایلو خساب زا حسبه زا زل عالك حتى أزي أقداسي عميق مصنعات خجبر كجدادي حجي كومس لزي تجبرين أي بزحت حبرة سبعة تاريخ تزنبيع وي بزي كون ملك كزنتو نسمع زلنا حجي نالبات مستنايبو بوك ولا أتا أساسيرنا أنت داري إنيا أبقليو
سأن تي مثلا أعتقد ما رح زي ما قال زوجة لنا بزح نجارات ونال نثنى تاريخ كله بخلقت بحال مسمعنا وين هاي تحاول تسر نثنى كبرتات كله بخلق بحال مسمعنا خم زي نثنى غيرنا نوصدو مالت سلازي نزغ نفتش تدا أخوينا زلو ناس نتبه من يتاتون أبتحبر وريدهم عميق مصنعات خقبر أزيو أقداسي حجي مصنعات بزح طبابات كل ويق اللي تحدث تعزبتي مالت أبتحبر تسب وريدك تعزب تخد قبر مسؤم كتكمت انتايهم كبرتاتي زلوهم كتفلت تخالقون سفال عليو نايم رمر سرحات بمكيادون كخوني خيلي حجي من الوقت ثم هيك قدم سبات مسانة يلون قن انتهى حد قطعت قديفهم وهجي أب إرترا بزحات نايفر سنة طبع فريات كل هنا اليوم نزيهم فتشنا بعمق وطريقنا نتحبر تسبب تتأكم سرحات كنسرع انت دا أخوينا تي كم زبالك يا أبتحبر تسوري دنا مصنعة مقبار أقد داسي مالت هجي نمعماقو وي زيادة سرح نمسرح تراي زي كونسي كم زا غدي منا زبالنا ولا تمس اي نم انفات ون ازيو حجاز ترايز اللو مالت انتايو بزح نقرات كن رئينا خيلينا بسنة طباب زفارز اللو فريات عجي انا نعاي كمز مثلا ابت علامة مرقوة ابت علامة انت نصيرو نصيري مالسي فكور سنتي برقس نتي سنة طباب سبيني عيني خاتريو بعين الناي والكاورة وحتى دا اخوينو بلو سرحات نعخوني خيلي بتن حبرة السب نمغيار وي حبرة السب نزلوا ربحات زي ما أكله أنت ذا أخوين جن عميق مصنعتي تقبر كم زلا كخا زت أراتر أي كنان مالتي بزحت هيستي ويل ما نقفتي أب كم زا مسألة كورنا عتاد هيبوم استفعل عليه تنتاني هو جل جل تقف حزمه بعلم بزفوت أرو فانتازي نتي يورقوا ويل ما يكون جوا خولو ملكو يسحت ويا حدا قال لنا تاريخ صحفتي إن إلنا نقبلهمون نتي سنة حبرة سب بتلقات كند دريو أبت بوليتيكاوي تاريخ يدهبو من البات بوليتيكا أبتي هزبي سلطان منجستي عبين كم زلو إيز فلات إسكب زعبا زخن تاي كنا بالنخل تي سنة حبرة سب نوي حسرت زلو سنة حبرة سبيو أبزغونا بوتها تداري إنهاسي إذا فلت اسكب زعبا إذا خنت هاي كنا بالنخل تي سنة حبرة سب نوي حسرت زلوا سنة حبرة سبيو أبزغون بوت حتى داري إنهاسي دك سوات أبز مريسي نوي عمتات يوم جيرم زلوا مالتي الجزي ناي بحق بعمق التفتيش ديو أنت دالنا تفتيش لنا خن زرب أي نخيلنا ناي أزيو موحدة سوات أبهالاتات وحسابات إناون كن
ክትከውን ኣይክእልኒ ከምዝትብሎ ዘለኻ ገሊኡ ብዓይኒ ፖለቲካ ዝርኢ ገሊኡ ብዓይኒ ናቱ ውልቀ ረብሓ ዝርኢ ገለውን ታሪክ ክትጥምዝዝ ኢሉ ዝብገስ ስነ ጥበባውን ክህሉ ከም ዝኽእልካ ክንፈልጥ ኣለና ማለት ሕጂ ንሕና ክንውከስ ከለና እቲ ከም ምንጪ ከም ዘተኣማምን ምንጪ ክንወስዶ ንኽእል እቲ ቀዳማይ ሓበሬታ እዩ ቀዳማዊ ሓበሬታ እዩ እቲ ካልኣዊ ሳልሳዊ ኩሉ ተኣማኒ ይኮነን ማለትካ ኣይኮነን ግን ሓንቲ ምንጪ ንበይና ክልቲ ኣይኮነን ክልተ ሰለስተ ክንርኢ ክንክእል ኣለና ጥበብ ምምስቓል ለካ ጥበብ ምስቓል ናትና ከዓ ክንውስኸሉ ኣለና ማለት እዩ ኣብ ርእሲ እዩ ሕጂ ብዛዕባ ሓደ ሕብረተሰብ ዝተፃሓፉ ፅሑፋት ክትረክብ ትኽእል ኢኻ እቶም ሕብረተሰብ ሕጂ ዘየለው ክኾኑ ይኽእሉ እዮም ግን እንታይ ኣሰር ገዲፎም መፅናዕቲ ተዛ ጌይርካ ግን ብጭቡጥ ነቲ ሕብረተሰብ ዘርብሕ ነገራት ክተምፅእ ትኽእል ኢኻ ከም ዝበልከ ኣብ መፅናዕቲ ዘይተመርኮሰ እንተደኣ ኮይኑ ግን ካብ ጥቕሙ ጉድኣቱ ክዓቢ ይኽእል እዩ ማለት ብዝንብሎም ዘለና ስራሓት ናይ ስነ ጥበብ ብዙሓት ዝሰሓባ ሃገራት እውን ክህልዋ ይኽእላ እያ ነዚ ሕጂ እንታይ እዩ ግቡእ መፅናዕቲ ክሓልፍ ስለ ዘይከኣለ ጥራይ ማለት ስለዚ ነቲ ዝፀናሓና ምውካስ ሓደ እዩ እቲ ቀዳማዊ ሓበሬታ ባዕልና ምእካብ ከኣኒ እቲ መሰረታዊ ነገር እዩ ኣብዚ ሕጂ ክንፈልጣ ዘለና ስነ ጥበባዊ ውልቀ ሰብ እዩ እቲ ሕብረተሰብ ግን ንነዊሕ ክኸይድ ዘለዎ ህዝቢ እውን ተጓዒዚ ብሓንሳብ ሕጂ እውን ክጓዓዝ ዘለዎ እዩ ስለዚ ኣብዚ እንታይ እዩ እቲዮም ንሕና እነፍርዮም ፍርያት ነዚ ሕብረተሰብ ሓደ ብሓባራ ምቕፃል ዝለዓለ ተራ ክህልዎም ከም ዘለዎም ክንፈልጥ ክንክእል ኣለና ካልእ ብዓብኡ ከ ኣብቲ ባህልን ክብርታትን ናቱ ምርኩዝ ዝገበሩ ክኾኑሎም ተኣመንቲ ክኾኑ እንተኮይኖም ካብዚ ክወፁ የብሎም ሕጂ ስኻ ከም ስነ ጥበባ ኣነ ፅቡቅ ዛንታ ፅሒፈ ኣለኹ ወይ እውን ነዚ ሕብረተሰብ ኣገዱሰ ኢለ ክመፅ ይኽእል እየ ዋላ ዓብኢሉ ኣይዛረብ ግን እቲ ሕብረተሰብ ከዓ ናቱ ዝህቦ መምዘኒታት መልሲ ኣለዎ ስለዚ እንታይ ኢና ንብል ዘለና ኣብዚ ንሕና ከም ወይ ስነ ጥበባውያን ከም ኣካል ናይቲ ሕብረተሰብ ሓደ ድምፂ ናይቲ ሕብረተሰብ ኮይኖም ከገልግሉ ክኽእሉ ኣለዎም ካልኣይቲ ታሪክ ናይቲ ሕብረተሰብ ብዝስንድ ኣገባብ ክዳሉ ወይ ክስንዱ ክኽእሉ ኣለዎም ካልእ ከዓ ንማሕበራዊ ለውጢ ብዝቕስቅስ ኣገባብ እውን ክዳለዉ ክኽእሉ ኣለዎም ማለት ሕጂ እንታይ እዩ ኩሉ ግዜ ሕብረተሰብ ኣብ ሓደ ቦታ ጠጠው ዝብል ኣይኮነን እዞም ስነ ጥበበኛታት ከዓ ናይ ለውጢ ሃዋርያም ኢልና እንተ ሓሲብናዮም ሕሉፍ ብምፅናዕ እቲ ዘሎ ብምርማር ንዝመፅእ ብዝእንፍት ኣገባብ ክሰርሑ እንተ ኮይኖም ከምዛ ቀዲምካ ዝበልካ ተስፋኣሎም መፅናዕቲ ኣዝዩ ኣገዳሲ እዩ ማለት ስለዚ እንታይ እዩ እቲ ንሕና እንውከሶ ዘለና እንታይ ዓሊሚ ተፃሒፉ ካብ ፖለቲካ ነፃ ድዩ ተፃሓፊኡ ክኣመኒ ንባዕሉ ሕጂ ምናልባት ነዚ ኣብዚ ዘሎ ኣብ ኤርትራ ዘሎ ሕብረተሰብ ልዕሊ ኣብዚ ዘሎ ኤርትራ ክፈልጦ ዝኽእል የለን እንተኾነ ግን መወከስናትና ትዕድል እውን ስለ ዘይረኸብና እቶም ኤውሮጳውያን ዝፀሓፍዎ ምልከት ናይ ቋንቋውን ዘይነበሮም ንክርድእዎውን ብብዙሕ ሽግራት እንዳሓለፉ ዝተፃሓፈ ከም መወከሲ ክምስገን ዘለዎ እዩ እንትኾነ ግን ውዱእ ክውሰብ የብሉን ዝያዳ መፅናዕቲ ዝያዳ ብዓሚቕ ክንፈልጦ ክንክእል ኣለና ኢና ንብል ዘለና ስነ ጥበበኛታት ኣብ ሕብረተሰብ ከምዝ ክጠቕሶ ፀናሕካ ሕዙዝ ኣበርክቶ ኣለዎም በንፃሩ ሕብረተሰብ ከዓ ንስነ ጥበበኛታት ጠቃሚ እዩ እስከዚአን ከመኢልና ኢና ንትንትነ መበገሲ እቲ ሕብረተሰብ እዩ ሕብረተሰብ ተዘየ ኣሎ እቲ ስነ ጥበቡን ክህሉ ክብድ ብል እዩ ስለምንታይ እትልና ሰብ ካብ ዝርዮን ዝሰምዖን ወፃኢ ክሓስብ ከቢድ እዩ ስለዚ እቲ መበገሲ ናይ ዝኾነ ስነ ጥበባዊ እቲ ሕብረተሰብ እዩ ወላ እቲ ስነ ጥበብ ብዓብኡ እውን ፍርያት እኩብ ድምር ዝኽሪ ናይቲ ሕብረተሰብ እዩ ኢና ኢልና ኢና ንኣምን ዋላ እኳ ሓደሓደ ናይ ውሽጢካ ጠብላሕታት ተንፀባርቀሉ እንትኾነ ግን ኣብ መወዳእትኡ ዛንታ ናይቲ ሕብረተሰብ እዩ ነዚ ኢኻ ከእስኻ ብስነ ጥበባዊ ኣገባብ ወይ ፈጠራውነት ብዝተሓወሰ ኣገባብ ብፅሑፍ ብድራማ ብመልክዕ ቅብኣ ቅርፃ ተቕርበሉ ዘለካ ማለት ስለዚ እቲ ሕብረተሰብ መወከሲ ዘይገበረ ፅባሕ ንጎ ንመን እዩ እዚ ተፍርዮ ዘለካ ስነ ጥበቢቲ መልሲ ናይ ዘ ሕቶዚ ማለት እዩ እንታይ ዓሊምካ ኢኻ ትገብሮ ዘለካ ከምዚ ንብሎ ዘለና ስነ ጥበብ ነቲ ሕብረተሰብ ኣብ ምእዛን ዘይነዓቕ ኣበርክቶ ከም ዘለዎ ዝለዓለ ተራ ከም ዘለዎ ክንዛረብ ፀኒዕና ስለዚ እቲ ስነ ጥበባዊ ኣካል ናይቲ ሕብረተሰብ ከም ምዃኑ መጠን ነቲ ሕብረተሰብ ዘገልግሉ ፍርያት ኣብ ምስራሕ ክዋሳእ እተደኣ ኮይኑ ነቲ ሕብረተሰብ ክፈልጦ ኣሎ ወይ መበገስ እዩ ስቲ ኣብ ሕብረተሰብ ዘሎ ረቀቕቲ ነገራትን ዝጭበጥን ዘይጭበጥ ነገራት እዩ ኢና ንብል ዘለና ማለት እዩ ንሎሚ ኣብዚ ክንዛዝም ኢና ኣቶ ክብረኣብ ኣብ ዝቕፅል ግዜ ከዓ ዕሙቕ ብዝበለ ኩርናዓት መሪፅና ማለት እዩ ንኣብነት
سنة طبب نقول عا كمي يريو كمي كخريو قبا سنة طبب سدرا بيت كمي يتقمو توم توم سدرا بيت كب أب أب كالنا يتحبرت سب نبعلو تي دباز حتى نكافزان تاتاتني زعلم زي أوي خم نريو خا أب توم تيماتات قد سرن تغنين مزغت منا مس قعزو تاتون زملكات ونالوني كالك زي خم رينا نلومجن سلاتي سافهن عميقن تقديسك دال خيو حبريتاتاتك أبسم تختاتلت خمسكنا كفوتو يغنيل أنا هني على الله زي خبركم تختاتلتنا مسكي إلى سنة محبرسب أتو كبر أب تخستا زكايني على البزن زازمينا كم لهم بخالو تحسوخن رهبينا كساب شعو بروكني.